عيدك ما قيل لك بدل لو بحي عيدك مدني قاعه هبطش لبا أنت كان عدي قولها قوت إبريرك هيدا أركيسين إنتو بإشكم بيل بيك صبحين ملاح تويدا لك صبحين قرش بلان A إيه بلان B إيه بلان C لبوها أو تامر كلا لغا محايا إيمانا يا تا تاكو قدبا تانا تاكو قدبا تانا تاكو قدبا ما أنت سليمان قال إيه ريموتكو كدولا أفعاد نوو إديو دك دقال باك سعودا بيشا محالوغو تلقلي شوي ديا بيشا وحالوغو تلقلي بارحان طبا يديم عنينا يا فورا دقيهين من كرا أسعطان الدقلاي وح مقل وح مقل أو مرو وح مقل هدا الدمنان كترتو ود عدو واقع ينستي حاجة كلا قرن ويدو ومن الله وراني قد دارو عدو إيماها دارو عدو إيماءها لربهانت عدو إيماءها دولة نما إيقامها يستو دل إيقامها يستو داد إيقامها يستو دنيا إيقامها يستو حيدد إيا حيقار بان ولا دارود ولا إساق نكستو أود دمع إيقا سوق لانا تو إيقا كن بدو يقاننا إلا لحنا كيبانو دارود ستريد هشيني نينا لكن دارود إيقا نغا سكوار دفن ميسو حد نوح نغا نحيا مجلة بشاو حلو قد تلقى لي إسلا بان قالو لوفي دقال كان أمر كالو بحيي ما ننتو كاكدو واقي قورتي ده ee u toochiyay iyo subaxu dagaalku dhacay way siigeen amarka habeenkii baa la bixiyay in ay barjaclo weerarka qaado oo ciidanka halka fadhiya habarjaclo kuwa la jooga in ay weerarka qaadaan maalinimadaana guurtii dib lagu kala dhaqaaq af cadda wuxuu ku yiri dagaal baa socda dagaalkani isaga riday tanay isaga dhigay ujeedadan waa marka aan ugu sheegay hadaba hal mid baan idin taabanaya garaaj soo hadalkan aan imika idin leeyahay qortoon beel gaarsiya oo dhageysto dhigihiina u fura بقول كم باري كم يسديتن كيلومتر أي دارود يجر حش حدود لي ورب الله هذا كان يدك علي ورب الله هذا سوى عن ودقيست ورب الله هذا سوى عن ودقيست كم يسديتن كيلومتر و 1080 كيلومتر أي حدود لي جر حش يظهر كدارود لي هذا مرك الله جسوب بلعبه أو قاعدينيو iyo ilaa dhulbahante iyo ilaa warsangeli oo sanaa gunteeda damba ah 1080 kilometers bay garaaj xuduud leeyihin oo sidaa u sameeyeen garba siman dadkooda iyo xoolahooda iyo daaqooda saasi u sameeyeen garba siman iyo xuduud leeyihin habar jicrana 160 kilometer 160 kilometers bay xuduud leeyihin daaro oo dhulbahante leeyihin 40 kilometer ayay habar awal دارود حدود لين و 40 كيلومتر تقرافي دانا قون سيدا لو دقي بي دانا قون داد كاو حوضا قشايد باي دانا قون روحا كوري افرتن كيلومتر بي لين كوانا وحي لين بقول ايه لحنا كيلومتر هابر اول ايه هابر شعرو لابا بقول او كيلومتر بك اللي سوق اي حدود لين دارود 1080 كيلومتر سبانو ودا دقناه وداد كاو حوضا يكوضا منولي maxaa loo socdaa bisha daarood waxay eegayaan oo isha ku hayaan maalintu garxad sallo kuwana waxay wadaan inuu garxad sallo dagaalku waa dhulbahantoo khaliya iyo habar jeclo oo wadata ciidankii qaranka habar jeclo ciidankii qaranka wadata oo afar guuto u gurmadeen oo kii u dambeeyey hogaaminayay ku dhintan raacayaashaa yahay oo hayba dawacay yahay ayaa la dagaalamayo dagaalka kula jira rubaantana waa keligii laakiin maxay dadka u sheegayaan daarood baan la dagaalamaya waa nidaamka ina biixi iyo saleeban gaal wataan iyo sawir kala doonayo in ilaa daarood baa dagaalamaya dabeedna isaaq dagaalka la geliyo isaaqa dagaalka la gelinaya waayo ilaa awal baynta kale way ku jirto wada socdeero qaarna bariis iyo subag bay soo diraan iyo muqmade qaarna halkeysi ka soo qeyliyaan ka soo niikiyaane ninkii la leeyay isaaqnimada dagaalka ku gala waayo waa garxaji nin kala maaha soomaalina way ogtahay ninka laabta ugu qorani waa garxaji ninka laabta ugu qorani waa garxaji inta ay hadlayaan waxaa kale iyo gurub garantaas weli daarood ma aaminsan isaaq baa dagaal ku jira laakiin maalinta garxajida dagaalka laabta la kucuna dagaal baanu galay
dagaal ka soo xusub bedelaya sidoo ina biixiye ina ka ina biixiye ina ka hayna salaaban gal doonayeen iyo wajigay doonayeen buu yeelanaya maalintaas uu noqonaya dagaal daarood iyo dagaal saq imi kama laakiin waa siday la rabaan iyagu sawirkaasi inuu baxo oo nidaamkaasi garxajis hadlo oo yiraahdo dagaalka waanu galeyna habar jiclaan u hiirineyna isaaqnimaanu ku dagaalamayna dabeedna maalinta نظام كد علادات إيه هكايا لو حسو بدليا دارود إيه إيسا دقال كاسو يو كودن بغينا يا مركا نين كستا إيه إيه كستا أو عقلي لأ أو هلكن كوچر تاي إسوي دي 1080 كيلومترس كاسو تقال كابل عمي إلا إيه دقحبور إيه إلا أواري إيه إلا درور إيه إلا قاشامو إيه إلا سناق هلكا أدن بيسا والله يحبط ويس قفصانيسا وهو حبضه وي اسقف سنسا ما انت حبض داس اسقف شطو الرقا عينا وحبي اسكول حين اينا بيحينا سورة يشفك عينا يسترو قدها برعي هرقيسا وحكا قبل عما يدقال كعيسا موسى يكا هبرت عرو يكا سعد موسى يكا عرب كايس كتب صعلا لابا آبور دقال أبا لقوق دونية وما انت لدونية دقال خاين لقاق بحيو مالين تدقال دارول لغو قليو اينين كجر حاجيسي هرقيسي بدعا تشوغو عاد والله كورو واغضو اي عيري قابو والله مالين تا انان دقال دنب او دارود او لسو هذا القاضي يو نين اساكي سو قليان تريدوني حاد كو قلي سابا دبطا الله دارود مردو با كاقا مقن جر حاجيسو مدولدني ما كاقا مقن مدوية كاقا مقن مدد با كاقا مقن ومايا ما دقال إنا بيحي يسليبان قال وطان أو يهوديين أو قرحاجس أو مدى وقلنا عباد قليس حيث يدد كوترت وحان دقال دقال كهال كهاي اللي يقولوا لي قد دقال خبرت على ما دقال كهال كهال كسو السعودة إيه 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 كسو السعودة أنا دقال دارود ما هي ودقال دول بحانتين ربما تعديس هيا نوا إنا بيح يسلبان قال إيه إنا كاي دقال كهل كهذا وا دقال كلو بيحي دقال كعيدا مدى مدني قاه كي هرنوحو ها عيدا مدى محلي قاه عيدا كي تشيغان تي قران كالورن شري عيدا قران بين اونا قاني لكن كاسبوحو ها عيدا تشيغاميد او لكي سي تطيطل كي يشارك قران وحبكو ما اللهين يحاجس مدو وحرات كل هيد مجرتو مركز مانتا حقوق دي سومالي لا دات كل هيدي يقوى أفر إيه طبان سنة هابر أول كتالي نيسي طدو بس لنا هابر تلك كتالي نيسي عشور تادا نعونيسي وحاي دون تنا ييريسي كستمدنا هيستي سيلا دادي بابيسي لقالا هاقي قبصتي إنا يما أفر إنا يما تكو تداهلو مركز سودا واتي لقال عيدي يقوي وشدك لامتا كوالة إساق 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 هابر تعو طلبينون هابر تعو طلبينون وادب طلبينون وين وضبرن لكن سؤال بقى إيه تالا إساق نمدو مبان تاي دارا تاي أفر إيه سقاشا كي إساق نمدو مياري يشرين ميين نان إساق هين ميين نان ولالا هين ميين نان وضر دارن مركي سليبان قال إيه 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 نمحوها هاي إيه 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 كاهن إيه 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 بيهي إيه إيه علي أبكر أي لهاي الله بس عدود البابة الصوح دوان بوفرين هاي عيال ونص الرعية نقص سياسة هبر ولا صحيح ده ميانة يسار نمدو تشرين تقول لي مدو ميانة يشرين ما ما أنتي دلته ما يوي وح الله وحين كل شيء سنهاي نما كاره شق سحاق ولا لا نما شفته وحين كل جنني نبي موسى يسدي دي ولا هاي عيال كوردي سيدي دي عيالك كوري دي ايه كاقات تاقي باينو كرد غنى وعن دلي عراد هالك هاتا الله وحالو قد ديقيا قف كستا
او ناس قف كستا او هل ناس كير غاريا او غرحج سوال قدقي ان بدا وح مغلق دقال كاس ايدي ما يالو والله او بالله او طالله انك غرحج سوال كل انتا هو دمير بختي انا ايدي كو علين اياه وا دمير بختي وي محور علي مريحان دور شدي نينك وداني عطسيا وان حب الله بتاسك قرفتيبو انا ما توحا لي نينك دقال كاقلا والله هو دمير بختي دقال كسليمان قال إيا إينا بيحي إيا علي مريحان إيا نوح تاني إيا إينا كاهن أي وضان والله نينك قلا هو دمير بختي تولكين مركين وحسكو أغانو وح وضيالنو وح كوهشينو وح عن دوني وح دوني عن يعني نمر وضيالنو وح عن دوني أقبلان وح دوني مال انت صلوا هذين ميل اين وروح اين وضل ليني اين ود الدفاع عنه اين وح وضي يرنا كون رئيسا اين وح الدفاع عنه افريق سجاشكي هو ما انت للي يجي حد سو كدولة مركي اساق اوردن اي دارود انت كوتين اي جد بيرسي اي جبوي اي عيسى بيسوى الرياض قال كلي بهاي رجيه بكير ساستي كني بهاي agii hubkii arsaasta ii keenay baa Soomaaliland oo dhan oo in ciqaar hoggaaminaya waa socoto isaaq dhanyay oo nin ka maqnayn oo dhubahantay iyo wasangali intii lacag ka qaadanaysay ay wataan oo gudbiirsi wataan oo ciise wataan oo gabooye wataan oo oromo wataan bay soo galeen afreen sagaashki isaaqnimo ma yanaa jirin xamaanta la isugu yeedhinaya hal isugu yeedhinaya maanta waxaan idii sheegaya oo mar labaad idii ku celinaya dagaalka halkaa ka socda dagaal habar jecel ma war markaa qorto habar jecelo ina biixiba ku guuraya qorsuhuna waxa weeye markuu isagu iyaga fuulay ku guuro inay iyaguna inaga inagu sii guuraan oo inaga ina sii rataan iyagu rartay waxa u fududeeyay Saleeban Gaal iyo Kaahin dabku ku shubaya waxa ka dhimanaya waxay ku dhimanayaan garan maayaan dalayleen iyo luguma haysto iyagu dalayleey dal ma qaadan karaan rubahanta dhul kama qaadi karaan rubahanta habar jecelo dhul kama qaadi karo waa xaqiiqo wey adduunka ilaahay la reer soomaaliyeed oo inta xabad la dhacay is dhiiba yaad aragtay soomaali reerka ugu yar la dhaho reer inta xabad la dhacay is dhiiba ilaa waa is dhiibday yaad aragtay maya adan rubahanta dhul kama qaadi karo habar jecelo rubahanta dhul kama qaadi karo waa dagaal waa political war weeye waxa soconaya main kuna waxa wadaa in nimanka mastermanka ahina waa ina biixi waa ina Saleeban odayga Saleeban Gaal ee maanta dhoofayay ee albaabka wuxuu la guurtidii ee cagta afka ka saaray kulaalay weeye ee bareersan iyo ina biixi iyo ina kaay iyo waxay caga ku qaataan isweydiintu waxay tahay qaar baa waxay yidhaahdaan oo markay doodayaan ama qoraal la soo qorayaan waxay yiraahdaan in Cali Bilow kala saar in Cali Bilow xaq jir baa tee kala saar bay ugu yiraahdaan nimankan Cali Casta ah ee ina Kaahin iyo ina Biixiye Saleeban Gaal iyo Cali Casta meesha haystay xun iyo reeraha kala saar war waa bas xii aan kala saar ree waxa uu qaban weydeen ma nin baa inakiisa qaban waaya hadday idaan kula socon habar awaliya habar jeclaay maxaa u qaban weydeen Saleeban Gaalkan boqol jirka ah iyana bixi iyana kahay ila waa inamadiini hadday daacadeed ka tahay intaana leedihiin kala saar war shalay bay ahayd shalay uun bay ahayd shalay uun bay ahayd markiis Cabdiraxmaan Tuur shan cishaa dagaalku burca ka dhacay saddex bilood dagaalku bay bare ka socday ee intaa dhammaan isaaq oo dhamo isugu timaadeen intaa labada lugood iyo gacmaha qabateen boor ma la tagteen isoon xilligiisa dhamaan xilka ka qaadeen ninka qaranka dhan dumiyey ragga qaranka dhan dumiyey ee saddexda kun ee askari Soomaaliland waraabuhu ku cunay sagaashanka kilomitir dhulbahanta dego ee bil kadib la soo heliyo meydkooda waraab cunay in lafahooda rikoosta guraysay in labaatan jirada ah ee ciidankii dhammaa ee qaranka soddon kasta lagu tabcayay baabiyey ee dalkii kale bar la qabsaday baa weliba taageeraysaan oo leedahay madaxweyne maxaa ula tagi weydeen boorimihiini aa la tagteen Cabdiraxmaan Tuur hadday daacadeedi ka tahay idaan kula socon
هذي دا عادي شرتو إساقني بشرتو لحجرة سومالان شرتو وحوض الله هانشية شرتو قلبي جينو حاري هاي رودي كت هاي محاسدي عبد الرحمن طولي لو وديك يسوي تجاو تجاو ويدن أو جيم ويدن بورن يهلك وحي يبوي ده ما يدرك وبد بعدين ويدن ودي كان هوري عيا ولا قاسي تير نوجو سكر يا مكتب عيا بقولي تعاطري ودي كان عيدا كوصة ما هنا يا إم لا عيدا كعيد أبتش عار صور هبتش عار صور رعجت شوكته بدي قال كينا بيحو تاد لذا وهبتش عار ما قبطان بلا ينو كلا صار ما حد أوصى ما هو إذا مركي عيدا كقرن كدمي يا جوج عدا واحد أقول إذا كدعي يا بقول إيه اللي بيجي اللي إذا كتجني كذا على قبصتي يدر با هذا اللي قلته فتي ما ها أوصى ما هو إذا أنت يدو إيه دان ساق أو سلاطين تهبرش على إيه كوا عبارة ولا وقت إيه دان أو نو إيه دان أو عرب إيه دان أو أيو إيه دان أنت إساق ما ها وده وإذا بيحوم مشك بحر وبره موجين وإذا وقبل موجين وأكراس عطان رأي بك قتي حمان إيه عقدت كرح سبايد كجدة فدار بيشينه ما هي كوا واحد قريانو نم بدن أو وح بدن أقباني حوجا قال باري ورولس ورولس كتوس قرحة شنو وحنا ليه قابان أركيا ميرها نير ركها هي نير ذا وشلي مر كانوا بورتها فولينا ناس قيسيي وعيدا كنا جسوا رجعي وتجار نرجع لي وواحد كقول إنه عول بوه لي ما أنت مر كيس لبان قال ربع هذا كسر لفتنا براورنا يا أو براياش بوش ده فرديا أو قيلنا يا ونهر يا عيا ترى هنهر عرنا بروم بان نجا بيرد سايف فلي وفرود على هنهر عرنا نجا بيرد حقيقة دام جوشينا هذا الوحان كسو قنانا ديا صدح قطبانا دي سوى قرنية دقال كاسي دقال هبرت على ماها قطب كان ميركو حريق دا ورقورتا وردقال هبرت على ماها دقال دارود إي إساقنا ماها دارود البانتية هبرت على ماها ودقال إنا بيحي سليبان قال إنا كاهن يرد البانتية يان ليدين دومن أول ليدي كدقين تقال دارود يا دارود باس هو غيري وقاعدين باكو تشرا هوان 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 هدي هوان شرتو إنا بيحي يا سليمان قال يا وحي عقا قخاتان بهوانا ولي بهوان كرمونا تاسوا قرب دقال كاسوا دنو عاسي تاكو قاعد سبب تدقال كو ادعي جيبي جيدا بفرم بيجينين تو دي اند بيلو إلا دمات إلا ما أنتي ربحان تخص هذا ترى ده عيد مجالد وده هالدور كده اللي نيجي وحي أهيدون دور شكر يانجر حدش ده الكائن من وش هذا كلامه up to now ولا وحاس أو رجعي وحاس عروري وحاس تدو حور دمايا يانجر حدش ده كاسو فريسم هو جر حدش نعي هو جر حدش كعر وح كلامه تعال هوس تحرق مدنا حقره 1080 كيلومتر سبا دارود وداكتان والله يدك ما هيستو دارود ما يدك ما هيستو دقان يدك ما هيستو دادنا يدك ما هيستو وحال علادي سوق شارع وحارا صدح ذا قضب قفل وبقونتو كوا بلا عقل أنا مسكح ذاك بشبو قرسي أي مغلسان حريدن كاد صوتها لجلاي وحمق دن كاد أصوتان لجلاي وحمق ميد بان دي شيقية وآن دي كسو أرنية وآن دي كرات الدارمية حدان إلهي وحبدلين حدان إلهي نسر سورقين حدان إلهي كوا قلوب توت بدلين وحدل خيالة بان دي ورمية خيرك إساق لإله دو جرحاتس يتضبط كلار يا شيخ سحاق وعدو وديالوي امره ما يصو اما ولا الكدغو اما تشعلو اما برو براغور اما بين كل نولو والله وبالله وتالله وانا قا صدخدي ولا مري وعدو وديال نيك ان انت غرانينا ولي غوريسن إساق نمها الدين للدون أيوه إساق أفر إيه سقاش الكيبة لقوله 1994 باو والالت نمدي إساق مدين لمريي ولقوله
ما أنت مركي بقدي بيدي دي ساي سارني ما دي شلي تاريخ دو يدا يسقرطا ما أنت أنو أقادين ولا جيانو دارود دجان نو ضلحين اسند ديليني نبد نو خلا قادرين عندنا نو جمي إيماني شلي بي أهيد ما يفقين تاريخ دا. مركي أنو أقادين استيلين أنو جرحشسة وقادين نو سوك حيستي قرمت كي دارود يا حبشبا يا دقال كي ام حارد اي وقادين هو صدام لقلي يا انو قرمت كي صوت البرني ولا على ضيو تضبط غير شيخ صحا قالوا كنو لي والبرقول من درسو قارا حي لو قصو تشوابين دقال كي كد عيد دنو دي يهود نكي دون تهيس كدافع دقال كي كد عيد دنو دي يهود نكي دون تهيس كدافع واتشوابتي نو صدرين اسكدا قرمت نو صدرين aan di sheegaya dagaal ka halka ka socda go'j cadde ilaa iyo qori lugud iyo buqdhaqayn waa dagaal garxaj ku socda ma aha dagaal durbaanta ku socda waa dagaal garxaj ku socda waa dagaal xuquuqdi Soomaaliland aad ku lahayd lagu duudsiyo waa dagaal gacan ku rimisa waa dagaal lagu wado waa dagaal la sameynayo waa dagaal garxaj lagu xumeynayo waa dagaal aan u jeedo kala balahayn aan garxaj ku xumeynayn maalinta dagaal ka gasho إن أسرنا سلطان شيخنا يا وأفك خلقاده إيه أتكون دواعده وما أنت كن يس كن يسدي دا كن يسدي تكاد كيلومتر دار قبل عمي وأنا ما أنت أي كبح حيان يبغى تجاك إن اللي بعده ويلته أيوم الله صلى عده هو كان جدها جوا يجا إن العده كل جوا يلو بردوني وحرد الله يكدك تونات هل كي جد حاجة لو جور إلها والله أي مرنا يا رب قشيه وجد بيه بنيجان هدي كاقف جرحت جرحت ذو حلي نينك السلطان شكت أما عد جدا هذا أما ذا السلطان عليه هذا أما على فيرا هذا أما تشامبيرا هذا والله وبالله وطلعي نينك ورك علي بعده هل كنت تاجي يكود لا السلام عليكم ورحمة الله وبركاته.